Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Bon, la vidéo تاع اليوم غادي نكملوا فيها le cours تاع la fois passée concernant les réacteurs polyphasiques. Je vous conseille اللي ما شافش la vidéo تاع الخطره اللي فاتت يروح يشوفها ensuite يجي يكمل معنا هاد la vidéo puisque درنا فيها كامل les lois وكامل كامل شي تستحقوا في هذا le cours. Donc, avant de commencer notre cours, juste نديرو un petit résumé على شفنا la fois passée. Bon, إذا تفكروا شفنا la définition d'un réacteur chimique, شفنا des exemples, شفنا l'opération principale اللي تصرى داخل le réacteur chimique واللي هي l'absorption chimique, شفنا le modèle du film, pardon. Et bien sûr, les 4 paramètres essentiels اللي هدرنا عليهم باه نديرو le choix du type de réacteur. واللي هما premièrement le coefficient de diffusion وقلنا قبل ما نحسبوه اللي قنديرو نحسبو le volume molaire. Deuxièmement le nombre de atomes واللي غادي الفيديو تاعنا اليوم غادي تكون عليه. Troisièmement l'estimation de facteur d'accélération limite. Et quatrièmement l'estimation de facteur d'accélération E. وشفنا كامل les lois تاعهم. Donc اليوم غادي نشوفوا كيش نديرو ou bien كيش نعرفوا le type de réacteur. Donc avant de voir ça نوريكم juste les types de réacteurs اللي عندنا واللي غادي تشوفوهم هنايا. Bon, نبدو عندنا le premier réacteur polyphasique gaz liquide هو غادي يكون لنا la colonne à pulvérisation. عندنا colonne à film tombant. عندنا تاني colonne à bulle, gazosiphon, colonne à éjecteur, colonne agitée mécaniquement, colonne à garnissage à contre-courant, colonne à garnissage à co-courant, colonne à plateau perforé, cuve agitée mécaniquement et enfin un éjecteur de Venturi. Donc هادو كامل les réacteurs polyphasiques اللي عندنا واللي غادي نعرفوا احنا نديروا لو شوا تاعهم يعني شن comment dirais-je على حسب l'exercice تاعنا نشوفوا لو réacteur اللي يكون ملائم. دونك غادي نخلي لكم هاد لا فوي نخليها لكم في لاباج دانستغرام تاعي ونفوتو لو كور تاعنا. دونك الحاجه الاولى اللي غادي نبداو بها قبل ما نوريكم لو طابلو تاع لو شوا نشوفوا les degrés de vitesse de la réaction chimique. Bon, la réaction chimique تاعنا تقدر تكون très lente, تكون lente, تكون moyenne, تكون rapide, très rapide ولا instantanée. Donc حنا كيش نعرفوا la réaction chimique تاعنا اذا راها lente ou bien راها rapide ou bien très rapide نعرفوها بلو nombre de atomes اللي حسبناه في البدايه. Donc le nombre de atomes تاعنا هو اللي يحدد لنا le type de réaction chimique. على حسب ما راكم تشوفوا هنا راني دايرت لكم هاد ليشيل وهنا عندنا لو نومبر دو اتوم هذا اللي نعرفوا به لو تيب دو رياكسيون تاعنا. بون ركزوا معايا مليح جو دي لو تيب دو رياكسيون شيميك ما قلتش لو تيب دو رياكتور مازال ما نشوفوا لي تيب دو رياكتور. هنا على حسب لو نومبر دو اتوم قلنا غادي تعرفوا لو تيب دو رياكسيون شيميك تاعكم. بون هاد ليشيل يعني هذا السلم هنا راه مقسم على 5 اقسام. عندنا من يكون اتا 002 من يكون 03 3 هنايا لو فاكتور d'accélération interfacial اللي كنا لاقيينه sur 2 et 10 fois le facteur d'accélération interfacial يقولنا à l'interface واللي سميناه تاني limite. دونك هذا هو ليشيل. إذا كانت لا رياكسيون تاعنا بلوتو إذا كان لو نومبر دو اتوم صغير على 002 il est inférieur à 002
نقولوا بلي la réaction elle est très lente. Sinon إذا كان le nombre de أتا محصور هنايا ما بين 0,02 et 0,3 la réaction تاعنا تكون lente. Et إذا كان أتا محصور ما بين 0,3 et 3 la réaction راها moyenne. مي من نجو هنا تتبدل شويه باسكو غادي نخدمو بأتا ونخدمو بلو فاكتور داكسيليراسيون. دونك هنا نتوما تكونوا حاسبين الاو اي تاعكم لو فاكتور داكسيليراسيون تقسموه على 2 وتحطوا هذيك لا فالور اللي تلقوها هنايا. هذيك لا فالور اللي تحطوها هنا تقارنوها ما بين 3. دونك اذا كان اتا تاعكم محصور ما بين 3 و EI sur 2 غادي تقولوا بلي لا رياكسيون راها رابيد. سينو هنا تاني تحسبوا تكونوا حاسبين EI تضربوه فوا 10 وتحطوا هذيك لا فالور هنا وتشوفوا اذا كان عندكم اتا محصور ما بين هاد لا فالور تاع EI sur 2 و 10 فوا EI تقولوا بلي لا رياكسيون elle est très rapide. فينالمون عندنا من يكون اتا supérieur على 10 فوا EI يعني منا تكون لا رياكسيون انستانتاني. دونك هذه سي سامبل ما فيهاش اكسبليكاسيون واحده اخرى. جوست تحسبوا الاتا تاعكم تكونوا حاسبينه ديجا تكونوا حاسبين لو او اي كيما قلت لكم في لا فيديو اللي فاتت تسويفو بيان لي زيتاب اللي عطيتهم لكم وتجو تعوضوا هنايا في هاد ليشال. دونك هذا ليشال قلنا يتمشى باتا وهاد لي فالور او اي سور 2 و دي او اي تحسبوهم وتحطوهم وتشوفوا على حساب اتا تاعكم اللي لقيتوه كال تيب دو رياكسيون راكم فيها. دونك جيسبر تكونوا فهمتوا. نفوتو لو تابلو دي رياكتور بوليفازيك. دونك ما تنجموش تعرفوا لو تيب دو رياكتور بوليفازيك تاعكم اذا ما كنتوش حاسبين اتا. هاد لو تابلو تجو تشوفوه حتى من تحسبوا اتا. دونك il لو تيب دو رياكتور تاعنا يكون مبني على لو نومبر دو اتا. نبدو بلا كولون الاولى بليتو نبدو بهادي تاع لي فالور دو اتا. هنا عندنا من تكون اتا صغيره انفيريور ا 0.3 من تكون اتا محصوره ما بين 0.3 et 3 من تكون اتا محصوره ما بين 3 et EAI, c'est-à-dire le facteur d'accélération interfacial. أتا محصورة ما بين le facteur d'accélération interfacial est 5 fois EAI et من تكون أتا كبيرة على le 5 EAI. Ça veut dire كيما شفنا في ليشال تاعنا. جوست هنا راها بلو ديتايي باسكو حنا في ليشال قلنا après ما اتا تكون لا فالور تاعها 3 نشوفو او اي سور 2 ونشوفو 10 فوا او اي الوغ كو هنا عندنا 5 فوا او اي. فهمتوا نورمالمون. لا كولون هذه فيها لو ريجيم او بيان لو تيب دو رياكسيون شيميك اللي شفناه هنايا. دونك هادو لي دو كولون هما تاع ليشال اللي شفناه دروك واللي بين لنا لو نومبر دو اتا واللي بين لنا لو تيب دي رياكسيون تاعنا. دونك كيما قلت لكم اذا كانت اتا اللي انفيريور ا 0.3 تكون عندنا لا رياكسيون تري لونت. اذا كانت محصوره ما بين 0.3 و 3 عندنا لا رياكسيون موديريمون رابيد. اذا كانت اتا محصوره ما بين 3 EAI لا رياكسيون الي رابيد اكسيتيرا اكسيتيرا. دونك هادو كاع شفناهم. La troisième colonne, on a le flux par unité de volume et de réacteur. هذه ما غاديش تهمكم في لو كالكول تاعكم دروك. عندنا le facteur d'accélération اللي تكونوا حاسبينه تاني. عندنا في هاد لا كولون le profil de concentration يعني لا كونسنتراسيون كي تكون في كاع المراحل. وعندنا لو رياكتور ابروبريي هذه اللي انا نحوسوا عليها نقولوا لو رياكتور ابروبريي ولا لو رياكتور اللي طالبينه منا في ليكزارسيس يعني اللي خدمنا به في هذا ليكزارسيس. دونك كيما قلت لكم باه نشوفوا لو رياكتور ابروبريي اللي تكونوا حاسبين اتا وتكونوا حاسبين او اي. دونك نبدو. اذا كانت اتا
صغيرة على 0.3 elle est inférieure à 0.3 هنا عندنا deux possibilités هنا يكون عندنا soit réacteur à bulle ou bien colonne à bulle ولا اللي نقولوا لها cuve agitée دونك غادي تقولوا لي كيفاش اتا صغيره على 0.3 يكون عندنا دو رياكتور كيش نعرفوا لا نديرو لا كولون ا بول ولا نديرو كوف اجيتي دونك هنا تزيدوا تشوفوا لو دوزيام بارامتر هذا لو دوزيام بارامتر اللي هو لو فاكتور داكسيليراسيون على هذه قلت لكم نحسبوه اذا كانت عندنا اتا انفيريور ا 0.3 وكان عندنا لو فاكتور داكسيليراسيون ماشي داكسيليراسيون انترفاسيال جوست لو فاكتور داكسيليراسيون يكون صغير على الواحد هنا نقولوا كولونابول سينو اذا كانت اتا موان ou bien inférieur à 0.3 كيما الاولى وكان لو فاكتور داكسيليراسيون à peu près égal à 1 هنا نقولوا بلي عندنا une cuve agitée سي بون نورمالمون هادي كونسيرنون مين تكون اتا تكون صغيره على 0.1 على 0.3 باردون نفوتو للزوجه واللي هي اتا مين تكون محصوره ما بين 0.3 و 3 هنا قلنا بلي لا رياكسيون تاعنا راها موديريمون رابيد هنا ما يهمناش لو فاكتور داكسيليراسيون نروحو ديريكتومون نشوفو لا فالور دو اتا اللي ها محصوره ما بين هاد لي دو فالور ونقولوا بلي عندنا كوب اجيتي سينو اذا كانت اتا محصوره ما بين 3 وما بين لو فاكتور داكسيليراسيون انترفاسيال اللي تكونوا حاسبينه نقولوا بلي لو تيب دو رياكتور تاعنا هو كولون ا غارنيساج ou bien نقولوا كولون ا بلاطو تاني عندنا مين تكون اتا محصوره ما بين لو فاكتور داكسيليراسيون اي 5 fois لو فاكتور داكسيليراسيون نقولوا le réacteur approprié هو colonne ou bien mélangeur statique نقولوا له تاني éjecteur finalement عندنا مين تكون اعطى كبيره على 5 يعني 5 fois EAI facteur d'accélération interfaciale هنا نقولوا le type de réacteur هو colonne ou bien éjecteur de Venturi وريتكم كاع لي تيب دو رياكتور اللي هما هادو هاد لافير فيها كاع لي تيب دو رياكتور دونك نتوما على حساب لا فالور دو اتا اللي تلقوها تجو تشوفوا لو تيب دو رياكتور تاعكم اي بيان سور هاد لو طابلو كاين شاك بروف و لو طابلو اللي مده كيما هنا في ليشال اللي عطيتها لكم من قبل اون فونكسيون دو او اي و اتا وفي هذا لو طابلو راه اون فونكسيون de de facteur d'accélération seulement et non pas le facteur d'accélération interfacial qui m'a donné في l'échelle donc il y a différents tableaux على حسب نتوما لو بروف تاعكم شي يمدلكم bien sûr وكاين d'autres méthodes باش نعرفوا le type de réacteur mais هذه هي la méthode la plus connue et la plus simple كاين d'autres méthodes par exemple نجمو نعرفوا le réacteur le type de réacteur تاعنا بلير interfacial هذا عنده un autre tableau bon ما درتها لكمش اليوم باسكو la plupart des profs يستعملوا هذا le tableau juste كاينه une différence في هذا le tableau parfois يعطيكم en fonction de ATA et de EAI le facteur d'accélération كيما هاد لو طابلو و parfois يعطيكم اتا ويعطيكم لو EAI دونك هذه هي المرحله التاليه في ليكزارسيس تاعكم نتوما ما تشوفوش لو تيب دو رياكتور حتى مين تحسبوا كاع لي بارامتر c'est-à-dire le coefficient de diffusion le nombre de ATA le facteur d'accélération et le facteur d'accélération limite بعد ما تحسبوا هاد لي بارامتر تجو تشوفوا لو طابلو اللي عطاوه لكم في ليكزارسيس او بيان في ليكزامان اذا كان اتا و مع او ا او بيان او اي ماشي مشكل يكونوا ديجا عندكم لي دوني تاعكم تبقى لكم غير تقارنوا دونك هنا شفنا كلشي بما يتعلق بهاد لا كيسيون اللي لا بلوبار دو طون تجي لا بروميير كيسيون في لي سوجي d'examen ou bien les fiches TD et tout. غادي نفوتو لواحد l'exercice. هاد l'exercice il est très très simple, juste application ما فيش الحسابات تاع les paramètres et tout.
juste بغيت نوريكم باش نعرفوا لو تيب دو رياكتور اي تو لا كيسيون كي تجي نشوفوا voilà l'exercice تاعنا. On désire purifier un gaz en faisant réagir l'impureté qu'il contient avec un réacteur en solution aqueuse. On donne la réaction est du deuxième ordre et la constante de vitesse est 10 puissance moins 4 mètres cubes par mol fois seconde. La diffusivité de l'impureté dans l'eau est de 1,5 fois 10 puissance moins 9 mètres au carré par seconde. La concentration du réactif est maintenue constante égale à 2 fois 10 puissance 4 mol par mètre cube. Et le coefficient de transfert de matière KAL est égal à 4 fois 10 puissance moins 5 mètres par seconde. La question est quel est le type de réacteur qu'il faut recommander. Donc, c'est un exercice, c'est un exercice vraiment simple. Les maïhtaj hasbou fih le coefficient de diffusion, bien EI, le EA. Non, c'est juste application numérique. عطاونا هادوما les données تاعنا راهم عطينا la constante de vitesse راهم عطينا la diffusivité راهم عطينا la concentration du réactif وراهم عطينا le coefficient de transfert de matière. Donc إذا وليتو لو كور تاعكم وليتو لكاع لي لوا اللي شفناهم غادي تعرفوا باللي هاد لي دوني يتماثلوا مع لا لوا دو نومبر دو اتا. دونك راهم عاطينكم لا لوا دو اتا راهم عاطينكم كاع لي دوني تاعها واجدين ما عليكم غير تابليكو. ميم لي زونيتي هنايا ما غاديش تحولوا راهم كاع اون متر كيما راكم تشوفوا متر كوب متر كاري متر. دونك ما عندكم لا تحويلات لا والو. دونك غادي نشوفوا لا سوليوشن. هنا جوست عطاونا لا رياكسيون تاعنا A plus B تعطينا un produit. Donc وهنا et avant de voir la solution قلت لكم في le cours تركزوا على le deuxième تشوفوا l'ordre تاع la réaction تاعكم. j'espère que تكونوا ما نسيتوهاش. هذه bien sûr ما غاديش نستحقوها في هذا l'exercice mais في d'autres exercices elle est importante هي و les unités. Donc nous avons un transfert de matière avec réaction chimique. On calcule le nombre de ATA parce que puisque quel est le type de réacteur حنا شا قلنا لهذاك لو tableau تاع les types de réacteurs مبني ou bien il est basé على le nombre de ATA. Ensuite EI et EA. Mais le paramètre le plus important le type de réacteur عاودتها بالك 1000 fois juste بتقبضوها c'est le nombre de ATA. Donc هذا هو le nombre de ATA تاعنا. ATA égale à la racine de le coefficient de diffusion fois le CB fois le K sur KAL. عندنا كاع les données. voilà le D le coefficient de diffusion هو 1,5 fois 10 puissance moins 9 راهو في les données. La concentration C هي 2 fois 10 puissance 4 اللي هم عاطينها لنا. لو K راهم عاطينه لنا 10 puissance moins 4 هو وعاطينا لو coefficient de transfert de matière KAL اللي هم عاطينه هنا 4 fois 10 puissance moins 5 mètres par seconde. Donc c'est juste application numérique. غادي تلقوا ATA après ما تحسبوا 1,37. Donc شاية l'étape suivante اللي قلنا عليها après ما تحسبوا ATA غادي تروحوا تشوفوا لو طابلو. دونك لو طابلو تاعنا قلنا بلي ATA راها 1,37. نشوفوا في لو طابلو وين تكون ATA 1,37 عندنا في باردون لا كولون الاولى ATA تكون 0,3 moins 0,3 inférieur à 0,3. دونك هذه ما تناسبناش. نشوفوا الزوجه ATA محصورة ما بين 0,3 و 3 وحنا عندنا ATA هي 1,37. دونك هذه هي اللي توالم ليكزارسيس تاعنا. دونك منها نروحو نشوفو لو رياكتور ابروبريي واللي عندنا كوب اجيتي لانجيكسيون دو غاز تكون اون با. دونك هذه هي
A تاع محصورة ما بين 0,33 قال لك la réaction elle est modérément rapide qui a lieu à la fois dans le film et dans le liquide. هذه تلقوها قلت لكم في la colonne de régime اللي هي هذه. دونك والتمثيل كما قلنا لو réacteur recommandé هو cube agité وهذا هو التمثيل تاعه. دونك هذه en ce qui concerne هذا l'exercice. بلو تار ان شاء الله غادي ندير لكم ان اكزرسيس وين نحسبوا فيه كاع لي بارامتر اللي درسناهم واللي يكون جينيرالمون هادوك هما لي تيب تاع لي زيكزامان لي زيكزرسيس دي زيكزامان باردون. دونك غادي نشوفوه بروشينمون اللي نحسبوا فيه كامل لي بارامتر. دروك جوست غادي نعطيكم بيان فوتو لواحد لو تيتر اللي هو استيماسيون دو فلو دو غاز. هاد لا كيسيون ou bien le titre il dit sous forme une question très importante ou كما قلت لكم في le cours اللي فات ولا هذا la plupart des examens يكون فيهم la question تاع quel est le type de réacteur وقلنا اللي تحسبوا فيهم كاع les paramètres اللي قريناهم من بعد تحدوا le type. mais parfois يكون في les examens ou bien في les fiches TD غادي تلقوا la question الاولى هي calculer le flux de gaz. Ou la deuxième question هي le type de réacteur. Donc هنا شديرو نشوف قبل شهو هذا لو فلو ابري نقول لكم كيش تحلوا. بون هنا قالوا لنا estimation de flux de gaz A واللي نرمزوا له بهذا لو سين. بون نعرفوا بلي لو غاز A réagit avec le liquide B bien sûr parce que حنا رانا نخدموا في un réacteur polyphasique liquide gaz. Donc, le signe, il s'agit de flux de gaz A avec réaction chimique. يعني غادي نخدموا ولا plutôt نشوفوها دوك نشوفوها. عندنا deux types de flux. عندنا غادي نشوفوا le flux physique وغادي نشوفوا le flux chimique. نبدو بلو flux physique côté gaz. bon هذا le flux physique رانا رمزين له بهذا le signe et من تحت G égale K fois G, Kg fois PA moins PAI. P c'est les pressions bien sûr, c'est la pression de gaz ou la pression interfaciale. I, toujours mitchoufou I عرفوا بلي à l'interface. هذا K هو le coefficient de transfert de matière. Donc هذه هي la loi تاع le flux physique تاعنا. عندنا تاني في نفس le titre عندنا le flux physique global côté gaz واللي لو سيني تاعه يتبدل. قلنا باللي الاول يكون هذا هو لو سين الوغ كو زاوج نزيدو له هذا لو سين تاع لو فلو جلوبال. لا لوا تاعه هي لو فلو جلوبال هذا هو لو فلو فيزيك هذا فوا ا هي لاغ انترفاسيال شفناها شفنا لونيتي تاعها. دونك سي جوست تعوضوا هذا هنايا لو فلو هذا دو غاز هو كاجي فوا بي ا موان بي ا اي فوا مضروب في هاد لاغ انترفاسيال. دونك هذه هي لا لوا تاع لو فلو جلوبال فيزيك. دونك حنا هذه ما غاديش نستحقوها في ليكزارسيس غادي نستحقو هادو. سي جوست بدينا بهم باه نبين لكم لي تيب دي فلو. عندنا لو فلو فيزيك مي هنا كوتي ليكيد اللي شفناها قبل هي كوتي غاز. دونك هنا بيان سور كوتي غاز خدمنا بلي بريسيون هنا غادي نخدمو بلي كونسونطراسيون بويسك عندنا كوتي ليكيد. لا لوا ما تتبدلش تبدلوا فيها جوست هادو. عندنا لو فلو تاعنا فيزيك كوتي ليكيد هو كال فوا سي ا ايطوال موان سي ا. Et هذا le KL هو le coefficient de transfert de matière du gaz A côté liquide. كما شفنا في l'exemple اللي قبل شفنا تاني le flux global قبيله شفنا physique هنا غادي physique côté gaz هنا le flux global physique côté liquide اللي هو هذا. يعني le flux global liquide هو le flux physique côté liquide كامل مضروب فوا لاغ انترفاسيال. هنا جوست عوضنا سي سامبل. نفوتو لو فلو d'absorption chimique.
هذا اللي غادي نجاوبوا عليه في لي كيسيون تاع لي تي دي ou bien les examens. Donc هذه هي لا لوا تاعه. Le flux d'absorption chimique هو le flux physique côté liquide fois E. هذا le E هو هضرنا عليه هو le facteur d'accélération. Donc هنا جوست تعوضوا هذا هنايا تضربوه fois E. Donc le flux d'absorption chimique égale à le flux physique fois E اللي هو KL CA étoile moins CA0 fois E. وعندنا تاني le flux global chimique égale à le flux d'absorption chimique اللي حسبناه هنايا مضروب fois l'air interfacial. دونك هذه هي لا لوا تاعه وهي اللي غادي نعوضوا بها في من يقولوا لنا لا كيسيون كالكولي لو فلو. دونك هذه اللي غادي نستحقوها. دونك قلت لكم قبيله parfois تجي لا كيسيون الاولى هي كالكولي لو فلو d'absorption chimique ومن بعد لا دوزيام كيسيون هي quel est le type de réacteur. Donc pour répondre à la première question liée à le flux d'absorption نحطوا هاد لا لوا قدامنا. Donc هذه هي la solution تاع la première question, mais au lieu باه نطبقوا les paramètres اللي هضرنا عليهم حتى la deuxième question, يعني من كانوا يقولوا لنا calculer le type de réacteur كنا نحسبوا هذوك les 4 paramètres ومن بعد نشوفوا هذاك لو طابلو. هنا نو، هنا نحسبوا هذوك les 4 paramètres يعني le coefficient de diffusion ou le nombre de ATA EI et EA نحسبوهم هما الوالة toujours في n'importe quel exercice تاع réacteur polyphasique نحسبوا هذوك les paramètres هما الوالة من بعد نشوفوا les questions تاعنا. donc après ما تحسبوهم غادي تبقى لكم تجوهنا جوست ابليكاسيون نيميريك باسكو غادي تكونوا حاسبين الاو. من بعد كينا من تفوتوا لا دوزيام كيسيون اللي هي لو تيب دو رياكتور غادي تلقوا لي بارامتر تاعكم كاع واجدين تكونوا حاسبينهم تروحوا ديريكتومون لو طابلو اللي شفناه قبيله تاع لو تيب دو رياكتور وتديروا لا كومباريزون تعرفوا لو رياكتور اللي غادي تستخدموه. دونك هنايا شفنا ابوبري كاع الصوالح تاع اللي تسحقوهم في لو رياكتور بوليفازيك. بقى لنا جوست ان اكزرسيس جلوبال اللي قلت لكم نديرها لكم بروشينمون تعرفوا فيه تحسبوا فيه بلوتو كاع هذوك لي بارامتر ونشوفوا فيه لي كيسيون اي تو. جوست هذا مكان نورمالمون سي بون كملنا لو كور تاعنا. دونك à la prochaine vidéo ان شاء الله غادي نشوفوا un autre cours ou bien un autre module. j'espère تقولوا لي في لي كومونتير لي موديول اللي ما كنتش فاهمينهم ou bien اللي راكم باغيين نديرهم. sinon concernant les cours هاد لو cours les fiches les résumés et tout غادي نحط لكم لا باج انستغرام تاعي في لي كومونتير غادي تلقوا فيها à peu près كاع لي كور اللي ندير